ھېسسىي ئەقلى ئۈستۈن ئادەملەرنىڭ 13 ئالامىتى. جاستىن بارىسو. كۆپلىگەن كىشىلەرگە نىسبەتەن تۇرمۇشىدا ۋە خىزمىتىدە ئۇتۇق قازىنىشىدا ھېسسىي ئەقىل كىشىلىك ئەقىل-پاراسەتتىنمۇ ئۈستۈن ئورۇندا تۇرىدۇ. شەخس بولۇش سۈپىتىمىز بىلەن كىشىلىك تۇرمۇشتا ۋە كەسىپتە ئۇتۇق قازىنىشىمىز باشقىلارنىڭ سىگناللىرىنى چۈشىنىش ۋە شۇنىڭغا ماس ھالدا ئىنكاس قايتۇرۇش قابىلىيىتىمىزگە باغلىق. شۇ ۋەجىدىن ھەممىمىز باشقىلارنى تېخىمۇ ياخشى چۈشىنىش، ئۇلارغا ھېسداشلىق قىلىش ۋە ئۇلار بىلەن سۆھبەتلىشىش ئۈچۈن كېرەك بولىدىغان ھېسسىي ئەقىل ئىقتىدارلىرىمىزنى تەرەققىي قىلدۇرۇشىمىز كېرەك. بۇنداق بولمايدىكەن، مۇۋەپپەقىيەت تۇرمۇش ۋە كەسپىي ھاياتىمىزدا بىزدىن ئۆزىنى ئېلىپ قاچىدۇ. خارۋارد ئۇنىۋېرسىتېتىنىڭ مەشھۇر نەزەرىيەچىسى خوۋارد گاردنېر ھېسسىي ئەقىل توغرۇلۇق مۇنداق دەيدۇ: ھېسسىي ئەقىل دېگەن سىزنىڭ باشقىلارنى چۈشىنىش، ئۇلارنى نېمىنىڭ ھەرىكەتكە كەلتۈرىدىغانلىقىنى بىلىش ۋە ئۇلار بىلەن قانداق قىلىپ ھەمكارلىشىپ خىزمەت قىلىش جەھەتلەردىكى ئىقتىدارىڭىزنى كۆرسىتىدۇ. 1995-يىلى پسىخولوگ ۋە بىلىم ئاخباراتچىسى داننېل گۆلمەن بىر پارچە كىتاب نەشر قىلدۇرۇپ، دۇنيادىكى كۆپلىگەن كىشىلەرگە ھېسسىي ئەقىل دېگەن يېڭىچە ئۇقۇمنى تونۇشتۇردى. كىتابتا ئوتتۇرىغا قويۇلغان ھېس-تۇيغۇلارنى چۈشىنىش ۋە باشقۇرۇش ئىقتىدارى كىشىنىڭ مۇۋەپپەقىيەت پۇرسىتىنى يۇقىرى كۆتۈرىدىغانلىقى توغرىسىدىكى ئىدىيە تېزلىكتە باش كۆتۈرۈپ، كىشىلەرنىڭ ھېس-تۇيغۇ ۋە ئىنسانلارنىڭ ئىش-ھەرىكەتلىرى توغرىسىدىكى ئويىغا چوڭقۇر تەسىر كۆرسىتىشكە باشلىدى. خوش، ئۇنداقتا ھېسسىي ئەقىلنىڭ كۈندىلىك تۇرمۇشتىكى ئىپادىلىرى قايسىلار؟ تۆۋەندىكىسى ھېسسىي ئەقىلنىڭ كۈندىلىك تۇرمۇشتىكى 13 ئىپادىسى ھېسابلىنىدۇ. بىرىنچى، ھېس-تۇيغۇلار توغرىسىدا ئويلىنىسىز. ھېسسىي ئەقىل ئۆزىڭىزنىڭ ۋە باشقىلارنىڭ ھېس-تۇيغۇلىرىنى ۋە ئۇنىڭ تەسىرىنى تونۇش ئىقتىدارى ھېسابلانغان ئۆزلۈك ئېڭى ۋە ئىجتىمائىي ئاڭدىن باشلىنىدۇ. بۇ خىل ئاڭ ئويلىنىش ئارقىلىق ۋۇجۇدقا كېلىدۇ. سىز ئۆزىڭىزدىن مۇنداق سوئاللارنى سورايسىز: مېنىڭ ھېس-تۇيغۇ كۈچۈم قانچىلىك؟ مېنىڭ ئاجىزلىقلىرىم قايسىلار؟ مېنىڭ ھازىرقى كەيپىياتىم مېنىڭ ئوي-خىياللىرىمغا ۋە قارار چىقىرىشىمغا قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ باشقىلارنىڭ سۆزلىرى ۋە پېئىللىرىغا تەسىر كۆرسىتىدىغان سەۋەبلەر قانداق ئوتتۇرىغا چىقىدۇ؟ مۇشۇ تىپتىكى سوئاللار سىزنىڭ مەنپەئەتىڭىز ئۈچۈن پايدىلىق بولغان چۈشەنچىلەرنى روياپقا چىقىرىدۇ. ئىككىنچى، ئازغىنە توختىۋالىسىز. سۆزلەش ياكى ھەرىكەت قىلىشتىن ئاۋۋال ئويلىنىۋېلىش ئۈچۈن ئازغىنە توختىۋالىسىز. بۇنى دېيىش ئاسان، ئەمما قىلىش تەس. بۇنداق قىلىش سىزنى ئوڭايسىز ئەھۋالدا قېلىشتىن ياكى ئالدىراقسانلىق بىلەن ھۆكۈم چىقىرىشتىن ساقلاپ قالىدۇ. مۇنداقچە ئېيتقاندا، ئازغىنە توختىۋېلىش ۋاقىتلىق ھېس-تۇيغۇڭىزغا تايىنىپلا مەڭگۈلۈك قارار چىقىرىۋېتىشىڭىزدىن سىزنى توسۇپ قالىدۇ. ئۈچىنچى، ئوي-خىياللىرىڭىزنى كونترول قىلىشقا تىرىشىسىز. مەلۇم بىر پەيتتە ئۆزىڭىزدە پەيدا بولغان ھېس-تۇيغۇلارنى دېگەندەك كونترول قىلىپ بولالماسلىقىڭىز ئېنىق. بىراق، ئوي-خىياللىرىڭىزغا مەركەزلىشىش ئارقىلىق ھېس-تۇيغۇلىرىڭىز سەۋەب بولىدىغان ئىنكاسلىرىڭىزنى كونترول قىلالايسىز. بۇ خىل ھالەتنى مۇنۇ جۈملە يورۇتۇپ بېرەلەيدۇ: سىز بىرەر قۇشنىڭ بېشىڭىزغا قونۇشىدىن ساقلىنالمايسىز، بىراق ئۇنىڭ بېشىڭىزغا چاڭ كېتىزىشىدىن ساقلىنالايسىز. تۆتىنچى، تەنقىدتىن مەنپەئەت ئالىسىز. ھېچكىم سەلبىي پىكىر-تەكلىپلەردىن مەمنۇن بولمايدۇ. بىراق سىز تەنقىدنىڭ، ھەتتا ئۇ تەنقىد ئەڭ توغرا ئۇسلۇبتا ئوتتۇرىغا قويۇلمىغان تەقدىردىمۇ، سىز ئۈچۈن ئۆگىنىش پۇرسىتى ئىكەنلىكىنى بىلىسىز. گەرچە سىزگە قارىتىلغان تەنقىد ئورۇنسىز بولغان تەقدىردىمۇ، شۇ تەنقىد ئارقىلىق باشقىلارنىڭ قانداق ئويلايدىغانلىقى توغرۇلۇق يىپ ئۇچىغا ئېرىشىسىز. بەشىنچى، دۇرۇس بولىسىز. دۇرۇسلۇق ئۆزىڭىز توغرىسىدىكى ھەممە نەرسىنى ھەر زامان باشقىلارغا ئاشكارىلاپ بېرىشنى بىلدۈرمەيدۇ. دۇرۇسلۇق ئويلىغىنىڭىزنى دېيىش ۋە دېگىنىڭىزدەك ئويلاشتىن، ئۆز قىممەت قارىشىڭىز ۋە پىرىنسىپلىرىڭىزغا ھەر زامان رىئايە قىلىشتىن ئىبارەتتۇر. ئۆز كۆز قاراشلىرىڭىز ۋە ھېس تۇيغۇلىرىڭىزنى ئىپادىلىشىڭىزدىن ھەممىلا كىشىنىڭ قەدرىگە يەتمەيدىغانلىقىنى، ئەمما سىز مۇھىم بىلىدىغان كىشىلىرىڭىزنىڭ بۇلارنى ئىپادىلىشىڭىزنىڭ قەدرىگە يېتىدىغانلىقىنى بىلىسىز. ئالتىنچى، ھېسداشلىقىڭىزنى ئىپادىلەيسىز. ھېسداشلىق قىلىش قابىلىيىتىڭىز باشقىلارنىڭ ئوي-خىياللىرىنى ۋە ھېس-تۇيغۇلىرىنى چۈشىنىشىنى ئۆز ئىچىگە ئالىدىغان بولۇپ، ئۇ باشقىلار بىلەن مۇناسىۋەت ئورنىتالىشىڭىزغا ياردەم بېرىدۇ. سىز ئۆزىڭىزدىكى ھېسداشلىق قىلىش خاراكتېرى سەۋەبلىك باشقىلارنى باھالاش ياكى نومۇر قويۇشنىڭ ئورنىغا، ئۇلارنىڭ كۆزى ئارقىلىق ھېس-تۇيغۇلىرىنى بىلىشكە تىرىشچانلىق كۆرسىتىسىز. ھېسداشلىق قىلىش ئۈچۈن باشقىلارنىڭ نۇقتىئىنەزىرىگە مۇتلەق ھالدا قوشۇلۇش شەرت ئەمەس. ئەكسىچە، ھېسداشلىق دېگەن باشقىلارنى چۈشىنىشكە تىرىشىش ۋە بۇنىڭ نەتىجىسىدە باشقىلار بىلەن تېخىمۇ چوڭقۇر، تېخىمۇ ئەتراپلىق مۇناسىۋەت قۇرالىشىڭىزنى روياپقا چىقىرىش دېمەكتۇر. يەتتىنچى، باشقىلارنى ماختايسىز. كىشىلەرنىڭ ھەممىسى ئېتىراپقا ۋە ماختاشقا ئېرىشىشنى ئارزۇلايدۇ. سىز باشقىلارنى ماختىغىنىڭىزدا، ئۇلارنىڭ تەشنالىقىنى قاندۇرىسىز ۋە بۇ ئارقىلىق ئىشەنچكە ئېرىشىسىز. سىز باشقىلارنىڭ ياخشى تەرىپلىرىگە ئېتىبار بېرىشكە باشلىغاندا، ھەممە ئىشلار ياخشىلىق ئىچىدە باشلانغان بولىدۇ. ئاندىن سىز قارشى تەرەپتىن مەمنۇن بولغان تەرەپلىرىڭىزنى ئوچۇق ئىپادىلىگىنىڭىزدە، ئۇلارنى ئۆزىنىڭ ئەڭ ياخشى ھالىتىنى ئىپادە قىلىشقا ئىلھاملاندۇرغان بولىسىز. سەككىزىنچى، پايدىلىق پىكىر-تەكلىپلەرنى بېرىسىز. سەلبىي پىكىر-تەكلىپنىڭ باشقىلارنىڭ ھېسسىياتىغا زەربە بېرىش مۇمكىنچىلىكى بەك چوڭ. سىز بۇنى چۈشىنىپ يېتىپ، تەنقىدنى پايدىلىق پىكىر-تەكلىپ سۈپىتىدە ئوتتۇرىغا چىقىرالايسىز. بۇ ئارقىلىق قارشى تەرەپ پايدىلىق پىكىر-تەكلىپلىرىڭىزنى ئۆزى ئۈچۈن زىيانلىق ئەمەس، بەلكى پايدىلىق دەپ بىلىدۇ. توققۇزىنچى، ئۆزۈر سورايسىز. كەچۈرۈڭ دېيىش كۈچ ۋە جاسارەت تەلەپ قىلىدۇ. بىراق، باشقىلاردىن ئۆزۈر سوراش ئارقىلىق تەبىئىيلا باشقىلارنى ئۆزىڭىزگە تارتىشتىن ئىبارەت كەمتەرلىكىڭىزنى ئىپادە قىلغىلى بولىدۇ. ھېسسىي ئەقىل سىزگە ئۆزۈر سوراشنىڭ ھەرگىزمۇ دائىملا ئۆزىڭىزنىڭ خاتالاشقانلىقىڭىزدىن دېرەك بەرمەيدىغانلىقىنى ھېس قىلدۇرىدۇ. ئۆزۈر سوراش ئۆز شەخسىيىتىڭىزدىن بەكرەك باشقىلار بىلەن بولغان مۇناسىۋىتىڭىزگە ئەھمىيەت بېرىش ھېسابلىنىدۇ. 10-، كەچۈرىسىز ۋە ئۇنتۇپ كېتىسىز. نەپرەتلىنىشنى داۋاملاشتۇرۇش پىچاقنى يارىغا سانچىقلىق پېتى قويۇپ قويۇشقا ئوخشايدۇ. باشقىلارغا نەپرەتلىنىشنى داۋاملاشتۇرۇۋەرسىڭىز، سىزنى خاپا قىلغان تەرەپ ھاياتىنى داۋاملاشتۇرۇۋەرگەن تەقدىردە، سىز ھېچقاچان ئۆزىڭىزنى داۋالاشقا پۇرسەت بېرەلمەي قالىسىز. باشقىلارنى كەچۈرسىڭىز ۋە قۇسۇرلىرىنى ئۇنتۇپ كەتسىڭىز، باشقىلارنى ئۆز ھېس-تۇيغۇڭىزنىڭ دۈشمىنى قىلىۋېلىشتىن ساقلىنىپ قالالايسىز ۋە بۇ ئارقىلىق ئۆزىڭىزنىڭ ئالغا ئىلگىرىلىشىگە يول ئاچالايسىز. 11-، ۋەدىڭىزدە تۇرىسىز. كېلىشىمگە ياكى ۋەدىسىگە خىلاپلىق قىلىش كۈنىمىزدىكى كىشىلەر ئارىسىدا ئومۇملىشىپ كەتتى. دوستىڭىز بىلەن ساھىلدا سوغۇق بىر كېچىنى ئۆتكۈزۈشىڭىز سىزگە نىسبەتەن بالىڭىزغا بەرگەن ۋەدىڭىزدە تۇرماسلىقتىن ياكى بىر چوڭ سودىدىكى ئاخىرقى پۇرسەتنى قاچۇرۇپ قويۇشتىنمۇ بەك زىيانلىقراق ئەمەس. ئەگەر سىز مەيلى كىچىك، مەيلى چوڭ ئىشلاردا بولسۇن، گېپىڭىزدە تۇرۇشنى ئۆزىڭىزگە ئادەت قىلىۋالسىڭىز، ئىشەنچلىك ۋە سەمىمىيەت نۇقتىسىدىن ياخشى ئابرۇي قازىنالايسىز. 12-، باشقىلارغا ياردەم قىلىسىز. باشقىلارنىڭ ھېسسىياتىغا ئىجابىي جەھەتتىن تەسىر كۆرسىتىدىغان ئەڭ ياخشى ئۇسۇللاردىن بىرى، ئۇلارغا ياردەم بېرىشتۇر. نۇرغۇنلىغان كىشىلەر سىزنىڭ قايسى مەكتەپنى پۈتتۈرگەنلىكىڭىز بىلەن، ھەتتا ئۆتمۈشتىكى نەتىجىلىرىڭىز بىلەن ھېسابلىشىپ ئولتۇرمايدۇ. بىراق سىز باشقىلارنىڭ ھېكايىسىنى ئاڭلاشقا ياكى ئۇلارغا ياردەم بېرىشكە ۋاقىت ئاجراتسىڭىز، كۈنلىرىڭىز قانداق ئۆتىدۇ؟ سىز خەندەكلەرگە چۈشۈپ، ئۇ يەردىكىلەر بىلەن بىللە ئىشلەشكە رازىمۇ؟ بۇلارنى قىلىشىڭىز باشقىلارنىڭ سىزگە ئىشەنچ باغلىشىغا، شۇنداقلا مۇھىم پەيتلەردە باشقىلارنىڭ سىزنىڭ ئورۇنلاشتۇرۇشىڭىزغا ئەگىشىشىگە يول ئاچىدۇ. 13-، ھېس-تۇيغۇ جەھەتتىن يىمىرىلىشكە ئۇچراشتىن ئۆزىڭىزنى قوغدايسىز. سىز ھېسسىي ئەقىلنىڭ بىراۋنىڭ ئۆز غەرىزىگە يېتىش ئۈچۈن باشقىلارنىڭ ھېس-تۇيغۇسىدىن پايدىلىنىشتىن ئىبارەت قاراڭغۇ تەرىپى بارلىقىنىمۇ تونۇپ يېتىسىز. مانا بۇ باشقىلار سىزگە شۇنداق قىلماقچى بولغاندا، ئۆزىڭىزنى قوغداش ئۈچۈن ھېسسىي ئەقلىڭىزنى كۈچەيتىپ تۇرۇشنى داۋاملاشتۇرۇۋېرىشىڭىزدىكى سەۋەبتۇر.